صبر کی چوکینگ نواز باندې بیا خبرې نشي کولې خوخي وغیرہ نشي کولې आवाज مو نشي کولې اور رنگ بلون اس سے کی گیا بلون رو دیکھی گی سینوس کی گیا بلوش کنریشن آف دی لپس اکسیٹرا اوکی تو اس میں دی چوکنگ خبری او نخدا چوکنگ سدا نخدا ریسا نا کم اوکی دا دا چوکنگ نخدا خواہ یونرس اس ہے نام چوکنگ دی کچھ نگرہ ڈیم کے خواہ پیشن آواز بواز نہیں شکو علی اب درست یو نخد ہو رہی اما یونرس اس ہے دی چوکنگ دی بار سدا بار دی چوکنگ مدر دا شو کی سسیس با ایروے کسی دی غاف سٹک شوی دی غیر خطی دی اوکی اگر اسے کو داؤں گا اٹھکو دا اگر اسے کو اٹھکو گا تو اس طرح بولا دو طریقی دی سو طریقی دی دو طریقی دی یو مونگا دے شولڈر پر ایماز کی بیک سلیپ بکو سبا کو بیک ہو سلیپ بکو اور یو مونگا دا بیلی بٹن نا دی نوم چکا ہوتا بول بیلی بٹن دی سر با مطلب دا لاس سی دا موٹے والا مارک دیسی اوکی دیسی تیشو اور دا با دی لاس پر ایماز سے کو ابیامو اپ فور مومنٹ کو سبا کو انوال این اپ فور انوال این گلاج اوت دا ابسٹرکٹ تھنگ کم سی چی ان خطی دی چا بات رو دی بس یہ رو دی اوکے اور بیک سلیپ تے رکھا ہم دادا اس پر نام بل چوکنگ شوی دی اوکے پیشنٹ لگ کدا جی شو کرے شولڈر پر بس کیجے 1 2 3 4 اینڈ 5 اوکے یا مطلب اور دا جسٹ ٹس تے پاسے دا دا مودی بڑا مات کی سی بالکل دا بینی بٹن نہیں بینی بٹن تے جی بڑا بڑے نہ جائے اف جی فائی پروسس دی اوکے اب دے میں نشی اوکے تو بس دا میری بٹن دا دا میری بٹن دے سر بالکل ہمیں مس کے دا موٹے بس جوڑ کے دے سی اوکے دا پیسٹ موٹے بس جوڑ کے دے میری بٹن پر فاصلے سکی دے اور بڑی بل لاس والے میں کلک نہیں سے اور اپ فور مومنٹ اپ فور بس ور کرے ان ور اینڈ اپ فور مومنٹ اوکے سے فور نمبر 1 2 3 4 اینڈ 5 اوکے دا بس بس شیا بٹن رانے کولے مدام کو سٹارٹ ہم دے لاڑو بڑی خوشی دے دوار کے بس نو نو جو ان کا ششو بس مزام بس when we become unconscious because of the ocean remember so then we will do CPR then we will do CPR yeah should go okay or CPR for just my wind beautiful that's the key to CPR so we have 15 compression or 2 gram mouth mouth breathing 15 compression or mouth mouth breathing then other pure it so push gas is the what in me yeah for example emergency wala so it's called choking then we will slow choking